خیر ہے۔ السلام علیکم، میں ہاں ماہر زبیر تے میرے نال موجود ہیں جناب ماہر نجیب بلو صاحب، ملک عمیر ریاض فیض صاحب۔ تے اساں اڄ بھائی جان انہاں نال چھوٹا جیہا پرینک کیتا ہے۔ تے اساں انہاں کوں ہݨ ݙسیا، پہلے انہاں کوئی پتہ نہیں پرینک ہو رہیا ہے۔ انہاں میری وٹ خدا جڑی ڳئی۔ بھائی جان، تہاکوں کیویں محسوس کیتا ہے پرینک نال؟ جی، جی۔ فرسٹ وار پٹ نہ کچھ چیک کرو۔ اچھا، مزے دی ڳالھ ہے، نجیب بھائی پرینک کمپلیٹ نہیں کرݨ ݙتا، انہاں نے تے پتہ لڳ ڳئے، اے ول کیمرے کنے بھڄن۔ انہاں موبائل سر چاوݨ دی کوشش کیتی ہے، میں ڈیٹا ڈیلیٹ کراں، لیکن الحمدللہ اساں کامیاب تھئے۔ فائنلی سر پرینک پہلا ہی کامیاب تھی ڳئے۔ اے کہ ہݨ کھچ سڳدا۔ نجیب بھائی، بہت شکریہ تہاݙا۔ تے ہݨ اساں اینوں منا گھدا ہے اپلوڈ کرݨ واسطے۔ ہاں، اور انشاءاللہ ویڈیو وی عنقریب آویسی۔ عنقریب آویسی۔ امید ہے سب پسند کریسو۔ بہت شکریہ۔ اللہ حافظ۔ ہتھ لا چھوڑو۔ ہتھ لا چھوڑو۔ جی بھائی، اتنا جلدی ہو گیا۔ کجھ ہی کونی کرݨا، بیٹھ جا، بیٹھ جا۔ بیٹھ جا، بیٹھ جا۔ ہاں۔ یار، کہیں بندہ لئی آندا یار۔ میں لکھا۔ میں آکھیا کہ میں پٹرول بھراوݨا ٹائم تک بھرا ݙے۔ ہفتہ۔ میں تاں کوئی ہفتہ میری ڳالھ کرائی ہے۔ چنگی۔ میری ڳالھ کرائی نہیں سکنا نہیں۔ بلکہ اے ہائی وہ تو پہلے کیا نام ہے؟ کتنی سپیڈ ہے؟ 205 دی آئے۔ اچھا، اے ڈھائے ویندا، ہک منٹ، ڈھائے ویندا کتنا نقصان ہے؟ آپس بیٹھے ہیں۔ اے تینوں 400، 500، نہیں، 400، 500 دی خاطر تاں موٹر سائیکل۔ فرنیچر ہی ترٹ ونڄے۔ ہاں۔ تو کیا کروں؟ تیرا فرنیچر لبھدا ساں۔ یار، ہیلو۔ نہیں، تیرا سپیئر پارٹ ہے۔ میں تیرا نا بتھاڑا بھن ݙیساں، تیرے میں بتی دی بتی کاٹ ساں، اگر تیں میرے کولوں 700 منگا۔ ہاں بھائی، کون بنے؟ اے تک ماں دا 700 میں کوئی ݙے، میں گھن تو ذمہ وار ہاں۔ کٹھے بیٹھے میں تاں آیا۔ ہاں۔ 700 مورنے کو ݙے ݙتا۔ لالا بھائی، میں اس ڳل نہیں ہݨ توں، میں تاں آکھیا تاں میں گھن ساں، تاں ݙے ݙیو۔ تاں خود آکھیا تاں۔ بھائی جان، تاں میں صرف ایہو مینوں آکھا ہی کہ زبیر میں ݙے چھوڑے، زبیر کو گھن کے۔ بھائی جان، تاں آکھو کو ݙے ݙیو، کوئی مسئلہ نہیں۔ ہزار او ݙیندا ہے۔ پر لا، کیسا؟ توں پہلے میرے ستا کیویں ویسے؟ ہزار ݙے نا لالا، ہزار۔ سدھا تھی وے۔ ہزار ݙے میرا۔ ہاں؟ ہزار ݙے۔ توں سدھا تھی تے ڳالھ کر اوندے نال، پرلے نال۔ ݙیکھ ستا، پیسے ہݨ ایں ݙیوݨے تے ہݨ ݙیکھ ستا، ݙیکھ توڑا تھی ستا پئے۔ اوئے، ہیلو۔ ویڈیو کون بݨیسی؟ ویڈیو میں بݨیساں۔ میں ویڈیو اساں بݨا رہے، تیرے موبائل وچ بݨا رہے۔ میں خود اپلوڈ کریساں لالا ویڈیو۔ اوں آکھیا جیڑھا پٹی دا تلیاں توں پہلے کن سارے۔ میں آہدا پیاں۔ تلیاں توں پہلے کن۔ چلو اٹھی، تیری ویڈیو بݨا، اٹھی بھائی، اتھے اٹھی بھائی۔ نہیں، اساں قسم نہیں چاہندے، لیکن ویڈیو بݨیسوں، ویڈیو۔ بےعزتی کرنی ہے۔ کیشا، کتنی بیہودہ اس ڳل الفاظ یوز کݙاں؟ کس ٹائم؟ اپلوڈ کیتی۔ کس ٹائم؟ ہاں، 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 او نا۔ اچھا، ہک منٹ یار، سارے نہ ٻولو۔ تیں تے پیسے 1000 ݙیوݨا ہے۔ ہاں۔ اچھا، توں ہیں سانوں پتہ غریب بندہ، ہݨ کݙاں تک ݙیسیں؟ بھائی جان، اساں ݙیسوں، تلی کوں آخری پاݨی لئی پئے ہیں۔ اچھا۔ انشاءاللہ تلی آندی پئی ہے۔ مطلب مہینے ݙیڑھ بعد۔ تلی ہݨے کھڑیندا، توں آپ پتہ کر۔ بھائی جان، تلی انشاءاللہ۔ تریشر لڳسی تلی توں۔ بھائی جان، اساں تلی آئی پئی ہے۔ آخری پاݨی لیندے پئے۔ تیری تریشر دا کڈھو ہوئے۔ ہاں، میں آ کے بوتل گھنݨ ڳیا ہوتا ہے۔ یار، بوتل دا منہ منگدا ہے، ہر بندے تے لڳدی۔ ہاں۔ اوئے، میرے برفانی ریت جتنا تیرا منہ ہݨ تو بوتل پینا۔ شکل ݙٹھی اپݨی باندر۔ اچھا، ہک منٹ، بوتل لئی آ تاں یار، ہک منٹ۔ 70 توں 75 روپے یار، تیرے تے یار، اے سارے تے حرام ہے۔ یہ حرام ہے۔ ہاں، بس ٹھیک ہے، حرام ہے۔ اچھا، نجیبہ۔ سو سے یار۔ توں 1000 گھن، سانوں نہ اگر نجیبہ، نجیبہ، اگر نہ، بھائی، اس ٹائم اگر میں فون کیتے تھے۔ اچھا، نجیب، نجیب، ہک منٹ میری ڳالھ، بھائی، ہک ڳالھ کر، میں پیسے ݙیوݨ تیار ہاں۔ نجیب، ہک منٹ میری ڳالھ۔ جیڑھے الفاظ تائیں میں خادم کولوں 500 روپے گھن لا۔ کیوں، 1000 روپے ہک تلی دے میں پرہاں تھی۔ رشتہ کراؤ۔ یار، 500 ݙینے ہیں نا۔ ہاں۔ تے 500 تلی کوں اساں پاݨی نہ، نہ، ہاڑی دے بعد، ہاڑی دے بعد۔ ہاں؟ ہاڑی دے نے۔ ول چھولیاں دی نیت تھئی بیٹھی ہے، بس اڳلے مہینے۔ اچھا، نجیب، نجیب، جیڑھے تے الفاظ یوز کیتے کال تے یار، او معذرت۔ میں معذرت رکھے سوں۔ نہیں، اے غلط ہے۔ نہیں، اے غلط ہے۔ الفاظ کیڑھے یوز کیتے؟ ڳالھ سݨو، ڳالھ سݨو، نجیب، نجیب، وعدے گھاٹے دنیا داری تے حساب کتاب ہوندن، لیکن ان بھائی، کتنا عرصہ تھی ڳیا، پچھ۔ توں ماری ڳالھ کتنا عرصہ تھی ڳیا؟ توں ماری ڳالھ نہیں کرنی، باقی جو مرضی کر۔ ٹھیک ہے نا؟ پیو دی کڈھ گھنے، کوئی مسئلہ نہیں۔ اچھا، ݙوجھی۔ پسینہ چیک کر، اللہ اللہ، غصے چ پسینہ چیک کر۔ جیڑھی میری اس وقت حالت ہے نا، تساں یکے کنجے ویسو۔ توں کیا کر؟ اساں تینوں آکھیا کہ توں اوئے، اوئے، اوئے۔ ڳالھ کیوں کڈھی؟ ہماری ہولی کھیل ہے۔ بھائی، ہݨ 700 روپے ختم۔ 700 بھائی، ہݨ میں ایں آکھا زبیر کھلا 150 تاں کوئی مسئلہ نہیں، میں گھن گھنساں۔ اوئے، ہک تھا بال میں کوئی مار۔ ہاں، واہ، واہ۔ 1000 ختم تھی۔ آواز جی بھائی، ہتھ لا تک منے، ہتھ لا کے۔ نہیں۔ اتنی جرأت ہے، ہاں۔ اڳے بھائی دی ویڈیو بݨائی ہے، اڳے بھائی توں آگے ویڈیو بݨائی ہے۔ توں ہتھ لا کے ݙکھا ݙے، اتنی جرأت ہے۔ ہتھ تاں دور دی ڳالھ۔ ہاں، وہ ذرا سائیڈ۔ ذرا، ذرا، ذرا۔ بھائی جان۔ Hello, hello. او، خیر ہے۔ اوئے، کل۔ میں آ کے اڄ مگڑے مشرے بیٹھا، تو یکے کنجے ویسو۔ یہ تھرڈ پارٹی معذرت کرتا ہے۔ بس، وہ تو ٹھیک ہے تمہارا۔ اگر جی معذرت کر تے مرے تو وݙے چھوٹے ڳالھ کڈھی ہے۔ نہ، نہ، ڳالھ والی معذرت پہلے پچھے روپیے گھن کے۔ اے غلط ہے لالا، دھی بھیݨ کہندی، اے پُنی نہیں۔ معذرت کر۔ بھائی، اس معاملے میں کسے کوں نہ معذرت نہ کرے۔ کیڑھے معاملے کرے؟ کرنی کائے؟ اے اس معاملے کرے، کیا ہو رہا کر؟ نہیں، تیں اونوں ڳالھ کڈھی یار، 1000 روپے ݙیوݨے، 1000 روپے او تے میں قسطاں کرینا۔ ہݨ قسطاں کیوں، کیڑھی چیز قسطاں کریسی؟ او منہ تے غریب بندہ میں کون۔ 500-500۔ پٹرول کیوں پوایا سی؟ پٹرول کیوں پوایا؟ یار، اونی مرضی۔ یار، ہک منٹ، او بندے دا مک ڳیا ہے پٹرول، اوں مجبوری ہے، پوا کے تے پیسے آ۔ میں پمپ وی کوئی نہ آوے۔ اچھا، ہک منٹ، پہلی ڳالھ ہے، ہک منٹ، پٹرول پوایا تے تیرے مامے دی گݙی ہے نا، اس وچ پوایا۔ مامے کول گیا، مامے کول نہیں، مامے دا کوئی واسطہ نہیں وچ۔ نہیں۔ ماما دا کوئی واسطہ، ماما خود فون کرے۔ ماما مینوں فون کر سکدا ہے۔ میں تنویر دی گݙی چلینا، میں ترے ترے چار چار ݙینہاں بعد پیسے آ جاندے۔ اچھا، اے ہݨ توں زیادہ ڳالھ نہ کر، اوں توں آہدے پئے نجیب نے پیسے نہیں، جے کجھ کردا کر گھنے۔ ہݨ او ڳالھ نہیں۔ کل پہلے میرے کول آ ویندی۔ کیا دیکھنا؟ اچھا ݙس، میں تیکوں آکھیا بھئی اچھا یار، تنویر کوں چھوڑ، او تنویر پواوے نہ پواوے، تنویر ݙیوݨے تیں تاں نہ ݙیوݨے۔ اس ڳل چھوڑ۔ ہݨ توں پیسے کݙݨ ݙیسیں ݙس؟ پیسے؟ ہاں۔ پیسے تیری بی بی پئی ہے۔ او بلکہ آخری پاݨی آئی لائے نا۔ میں نہیں پتا۔ او تاں مونگی کوں لائے۔ مونگی کوں لائے۔ کھلی تے ہی کنے مونگی۔ اچھا۔ ہݨ مونگیاں تے ݙیسیں۔ بھائی جان، فصلاں ساݙے ترے کٹھے آ ڳئیاں۔ فصلاں ترے کٹھے آ ڳئیاں۔ کیڑھی؟ مونگی آ ڳئی، تلی آ ڳئی تے کپاس ساݙی ٹنڈے جھلی پئی ہے۔ ہݨ توں کہیں گھنسیں؟ ہائے۔ نجیب بھائی۔ جی۔ تساں ٹنڈے گھنسو، تلی تے یا مونگی تے؟ واہ، واہ۔ کہنے؟ یار، او آہدا بیٹا، میں کم لئی ہے۔ میں تیرے نال مخاطب ہاں۔ میں نہ کیا مخاطب، میں 700 ݙینا۔ میں نہ، مکمل طور تے میں تیرے نال مخاطب ہاں۔ کیا مطلب؟ میں تاں آکھے کوئی نہیں، منہ تے بیٹھ۔ نہیں، لیکن اوندے نال او ڳالھیں جیڑھیاں ڳالھیں، اے غلط۔ توں معذرت کر، 10000 روپے گھنے۔ ڳالھیں نجیب بھائی، سارے کر وݙے ہی ہیں، بے شک۔ میں ݙساں۔ ݙیوݨے کوئی نہیں، معذرت۔ ݙیوݨے نے، کدھر ہی ݙیوݨے کوئی نہیں، معذرت بغیر۔ کتنے؟ لوڑ جو ڳئے؟ 70 روپے تے 70 دیاں قسطاں کریں۔ نہیں تے 10، 10 دی قسط کر کے کتنے بݨسن؟ 70 دی، لالا، 70 روپیہ، 70 دی قسط۔ ہاں، 70 دی قسط ہے۔ اچھا، ہک منٹ، توں ہتھ نال مذاق کیوں کرنا، منہ نال مار چا۔ ہیلو۔ ہتھ کہیں ایݙو ہتھ ہیلو، میں کہہ رہا تھا، اتنا ہتھ کرو کے بیٹھا۔ نہ۔ ارے، ارے، اس کو اپݨا ڈر ہے۔ او بھائی جان۔ بھائی بیٹھا۔ قسطاں کرو۔ یار، ڳالھ سݨ، میں تے ٻاہر ہی وینا۔ پاݨی گھن آؤ۔ عجیب۔ پاݨی لے آؤ۔ اے ݙیکھ، الحمدللہ، 500 ہے سارے کول، ہݨ ملدا ہے۔ چلو، اے 610 روپے پورے ݙے رہے ہیں، معذرت۔ اچھا، 610 روپے ݙیوں، 390 روپے بچ کے پیسے۔ ہیلو۔ ہیلو۔ اچھا، ڳالھ تاں سݨ۔ یار، جیڑھی ڳالھ ہے، کم جو کرو۔ 610 روپے تیکوں ݙے، اوندے کول ہن۔ او تیکوں ݙیندا ہے۔ 390 روپے بچ ڳئے نے۔ 1 روپیہ کیوں؟ یار، 390 نہیں، 490۔ ہاں، ہک ڳالھ ہے، لالا، ہاں، 390۔ جیڑھی ڳالھیں کڈھیاں، اوندا انجام۔ ہاں، اوندا 390۔ مائنس کر کے نے۔ اچھا، 390 روپے شاید۔ او یار، ڳالھ سݨ، اوئے نجیب۔ توں میرے کول آویں۔ ہاں، میں نہیں، حق دی ڳالھ کرنی، ڳالھ بندہ او غریب ہے۔ کرنی چاہیدی، لالا۔ اوئے میرے دمانی خسرا، اوئے میرے ہتھ نال نہ حرکت کیتی کر، منہ نال میں تیکوں ڳالھ مار بس۔ اس ٹائم رووے ویڈیو۔ دمانی رچ۔ اوئے، اس ٹائم ویڈیو رووے۔ او نہ یار، میں پسینہ، میں کم کراں، اے نہیں، کھلے کہیں کو کھا، میں پکا پتہ ہے۔ کیا توں کھلے کھا؟ کھلے کھادے رے۔ اساں تے نال ہیں۔ اچھا، میرا گڈ وین ہے۔ ٹھیک ہے۔ اللہ قسم چا کردا پیاں۔ بے شک ملویر آپ ہی چاہتے۔ ایندی غلطی ہے۔ کیڑھی شے؟ منہ تے آہدا بیٹھا۔ کیڑھی شے؟ اچھا یار، میں خدا دا تریے نال اوں معاملے کا سنی لایا تے یار، او ڳالھ سݨ۔ او انہاں دے پرسنل معاملہ، ساݙا حق نہیں بݨدا۔ اچھا، اس ڳل چھوڑ۔ توں اس ڳل۔ اچھا، توں اس ڳل۔ میں تیکوں آکھاں بھئی، اچھا، توں اڄ کیا توں لکھاں؟ اڄ کیا توں؟ آ دے چا۔ اساں تیݙے نال ویندے، مذاق نہیں، اساں نہ ویندے بندے کوئی بغیرت ہیں۔ توں تاں نہیں آندا نا، اساں تیݙے نال ہیں۔ اوئے، اوئے۔ اے میں کوں میں کیوں کرے؟ نہیں، نہیں۔ اوئے، کسے سبڑی دے منہ والا، او کسے سبڑی دے منہ والا۔ اوئے، منہ تاں رہی جو پیمپر وچ برف کٹی ہوندی ہے۔ چاچا، بس۔ نہیں، نہیں، منہ کیویں؟ جو پیمپر وچ برف کٹی ہوندی ہے۔ پیمپر برف کٹی۔ اوئے، اتری نہیں کر۔ نہ، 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 نہ۔